سامݨے کھڑی وے تھئی رانا حنیف اینڈ کو، اتھائیں ساݙی بریک ہے پئی۔ جی۔ اتھاں سیٹ تے رکھ ݙیو۔ ہاں، بہت شکریہ۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں محمد شہزاد، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ویلا منڈا۔ اے خربوزیاں دا گٹو میݙا بکھر توں آئے۔ بکھر توں میݙے فین ہن پئے بلو کیس صاحب۔ تہاکوں پتہ خربوزہ بکھر دی سوغات ہے پئی، تے انہاں نے رات میکوں کال کیتی، انہاں آکھیا شہزاد بھائی تیݙے علاقے دا ہک ڈالا ساݙے علاقے چ آیا ودا ہے، تاں اوندے اتے میں ہک گٹو خربوزیاں دا لݙوا کے بھجیندا پیاں، تے اے تساں آ کے اپݨے شہر دی سبزی منڈی اچ تساں آ کے خربوزیاں دا گٹو چا گھنݨا۔ میں کہیا چلو ٹھیک ہے بھائی جان۔ تاں بلو بھائی، میں گٹو چا گھدے می، تے تہاݙا تہہ دل توں شکریہ ادا کرینداں کہ تساں محبتاں نال ہک گٹو پورا خربوزیاں دا بھیجے وے۔ جناب دا بے حد شکریہ۔ تے اڄ دی ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، تے ولا شروع کرنے ہیں اڄ دی مزیدار ویڈیو۔ ٹائم تھیندا پیا صبح پورے 11 دا، تے حالے تک میں ناشتہ نہیں کیتا، کیونکہ اڄ میرا دل کریندا پیا ناشتہ میں گھر دا نہ کراں، بازار دا ناشتہ کراں۔ ڈیلی ڈیلی بندہ گھر دا ناشتہ کر کر کے ہی تھک ویندا نا، تے ول اس وجہ توں میری عادت ہے کہ 10، 15 ݙینہاں اچ ہک ݙو واری ناشتہ میں بازار دا کر گھندا۔ ویسے ڈیلی تاں ناشتہ بازاری نہیں کرنا چاہیدا، کیونکہ معدے واسطے، جسم واسطے ٹھیک نہیں ہوندا، لیکن کݙہیں کݙہیں بازاری ناشتہ بندہ کر گھنے ول کوئی مسئلہ نہیں بݨدا۔ سامݨے والے کوں ناشتے the order ݙے ݙتا میں۔ روکھڑی صاحب دا کوئی گانا چلا گھندے، چلو ویلے بیٹھے تے گانا سݨسوں بیٹھے۔ اڄ کل میں طاہر روکھڑی دا اے گانا سݨدا ہونداں۔ فائنلی جناب چاول آ چکے ہن، چاول چھولے، انہاں دا ناشتہ بڑا کمال ہوندا ہے پیا۔ ماشاءاللہ ادریس بھائی دا ناشتہ میں کرینا ہونداں، اگر تساں میرے شہر تے وے تاں ادریس بھائی دے چاول چھولے ناشتے دے ضرور کھوائے، تہاکوں مزہ آسی۔ ݙٹھے وے کتنے وی آئی پی ہن پئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویور کھاندے تاں آؤ ساتھ، بسم اللہ، پہلی چمچی تساں کھاؤ، نہیں تے ول اساں کھاندے پئے۔ ماشاءاللہ زبردست۔ ناشتہ کر کے تے اپݨی بیٹری تھی چکی ہے بالکل فل، 100% اپݨی بیٹری فل تھی چکی ہے۔ ابو جی نے آکھیا کہ سنڈی آلی سپرے گھدی آویں، ساݙے گھاہ کوں سنڈی لڳی پئی ہے۔ ہے تے چھوٹی جی ڈبی۔ والیوم فلیکسی اے دا نام ہے۔ اے سنڈی مر جائے گی؟ ہاں جی، انشاءاللہ۔ پکا؟ ہاں جی۔ 100%؟ چلو ٹھیک ہے۔ بہت شکریہ سر۔ آؤ جی، اے چھوٹی جی بوتل ملی وے پورے 900 روپے دی۔ تاں میں گݙی کوں کھڑا کے ڳیا دھپ دے اتے تے واپس آیا 2 منٹ دے بعد تے گݙی اچ فل حبس تھی ڳئی تے پچھوں خربوزے پئن تے گرمی دے تہاکوں پتہ ہے فروٹ خراب تھی ویندا تے جلدی جلدی گھر پہنچ کے نا فریج اچ شفٹ کروں۔ میرے ݙوجھے موبائل توں یوٹیوب دی ویڈیو وی اپلوڈ تھیندی پئی ہے تے لیکن سپیڈ سلو ہے، 2 گھنٹے منگدی پئی ہے، 2 گھنٹے بعد ونڄ کے اپلوڈ تھیسی، حالانکہ ایݙی وݙی ویڈیو وی کائنی، لیکن سپیڈ سلو ہے پئی نا اڄ۔ چلو کوئی نہیں، آپیں گھر ڄل کے بوسٹر دے اتے کریسوں۔ میں تاں کہ ایوو دے اتے کیتی ڄلوں، کہیں کہیں ویلے شہر دے وچ سپیڈ ٻہوں کم ہوندی ہے نا، اڄ بدقسمتی۔ مہینے ݙو تھیوݨ والے ہن، میں اپݨی گݙی دے ٹائراں اچ ہوا چیک کونی کروائی، حالانکہ گݙی ڈیلی چلائی رہنے۔ گرمی دے وچ ویسے وی ٹیوب لیس ٹائراں دی ہوا کم تھیندی رہندی ہے، اس وجہ توں میں کہیا اڄ ایندی ہوا، ٹائراں دی ہوا وی چیک کروائی ونڄوں نا۔ ٹائراں دے وچ ہوا ویسے کم ہوسی کافی زیادہ۔ اڳلے ٹائر ہی بھریندا پیا، ݙیہدے کتنی ہے۔ اے کم تھیسی ہݨ۔ 25 پاؤنڈ آوے پئی۔ 25 پاؤنڈ آوے، مطلب ایک پورے 5 پاؤنڈ کم آوے پئی ہوا۔ ہݨ ٻئے ٹائر دی چیک کروینے۔ اڳلے دی، ہݨ پچھلے ٹائر دی چیک کروینے۔ پچھلے دی میرے خیال ہے زیادہ کم ہوسی پئی۔ اے ہݨ پچھلا ٹائر پہ لیندا پیا نا، ہݨ تاں آئیڈیا تھی ویسی کتنی آئی۔ اے 23۔ آکھیا ہم نا پچھلے ٹائر زیادہ وزن ہوندے نے پچھلے ٹائراں تے، اس وجہ توں پچھلے ٹائراں زیادہ ہوا کم تھی ڳئی۔ صرف اے ٹائر رہندا پیا تے ایندے وچ میرے آئیڈیا دے مطابق 24 پاؤنڈ ہوسی۔ اے 25 آوے، اڳلے جی 25 بچی ودی ہے۔ کل دی ویڈیو تساں ݙٹھی ہوسی، تہاکوں یاد ہوسی پیا کہ ساݙے گاؤں دی جیڑھی نہر ہے او ترٹ چکی ہے، لیکن کل شام کوں ایکسیویٹر تے ٹریکٹر ٹرالیاں دے ذریعے ٻنھݨ دی کوشش کریندے پئے ہن۔ تے اڄ الحمدللہ گڈ نیوز ہے پئی کہ ساݙی نہر جیڑھی ہے نا او ترٹی ہوئی ٻنھ ݙتی نے۔ تہاکوں ݙکھاواں، بالکل ہی ہݨ اوکے تھی چکے تے پاݨی دی روانگی ہݨ اڳاں دی جݙے بہاؤ ہائی اݙے ہی ویندا پیا ہݨ نارملی۔ 1، 2، 3، گو۔ چیک کرو۔ اے اس جگہ توں گھن کے ساری او اس جگہ تک نا، اے سارا ایریا جیڑھا نا، اے ٻن ترٹ چکا ہے۔ لیکن راتوں رات جیڑھا نا، او سامݨے ایکسیویٹر لڳے کھڑے ہن۔ انہاں نے اتھاں سامݨے سائیڈ توں رستہ بݨایا، پہلے رستے توں بݨا کے والے سائیڈ توں ٻن پورا بݨا ݙتے نے۔ تے خیر، نہر وی پچھوں بند تھی چکی ہے نا، تہاکوں پچھلی ویڈیو ݙٹھی ہوسی، کل فرسٹ ٹائم دی نہر وی بند تھی ڳئی۔ لیکن شام تک جیلے میں کل، تساں کل والی ویڈیو ݙٹھی، اگر تہاکوں پتہ ہوسی، کل شام تک تاں پاݨی دا بہاؤ کونے رکا، لیکن ہک راتی 1، 2 وڄے تقریباً پاݨی رک ڳیا ہوسی، تے ول اے نہر ایݙوں بند تھی چکی ہے۔ لیکن پرلی سائیڈ توں تساں چیک کرو، پاݨی حالے وی کھڑے تھیا سائیڈاں توں، ݙٹھا؟ جنہاں دے گھر پاݨی وڑ ڳیا نا، او سامݨے والا گھر، اوں گھر اچ حالے وی پاݨی کھڑے تھیا، مطلب اے کم از کم وی ترے چار ݙیہاڑاں لیسی پاݨی سکدے۔ او سامݨے ݙٹھے وے، او جیڑھا انہاں دا سامان ہئی پیا، او سارا سامان اپݨا ٹریکٹر ٹرالیاں تے لوڈ کر کے تے کتھائیں پتہ نہیں شفٹ کریندے پئے ہوسن، کیونکہ حالے تاں انہاں دے گھر پاݨی کھڑا پیا نا، حالے تاں اپݨے گھر سامان شفٹ کر نہیں سڳدے۔ چلو شکر الحمدللہ اے نہر بݨیج چکی ہے۔ میکوں اپݨے بچپن وچ یاد ہے پیا، جلے میں پہلی یا ݙوجھی کلاس وچ پڑھدا ہامی، اوں ویلے ساݙی نہر ترٹی ہئی۔ ول وت پورے عرصے دے وچ نہر کونی ترٹی۔ ہݨ وت 15، 20 سالاں دے بعد آ کے نہر ترٹی ہے۔ جݙݨ وی نہر ترٹدی ہے نا، ٻہوں زیادہ نقصان کریندی ہے۔ اڳے ترٹی ہئی ساݙے گاؤں والی طرف نا، مطلب جیڑھی سائیڈ ترٹی ہے نا، پاݨی سدھا ساݙے گاؤں وچ ڳیا ہئی۔ لیکن اے جیڑھا پاݨی ہے نا، ہݨ گاؤں دی طرف کونی ویندا پیا، اے سائیڈ توں رقبیاں دے وچ پاݨی ویندا پئے۔ تے اتھاں مطلب گھر چند ہک ہن پئے، زیادہ گھر کوئے نہ۔ ݙٹھا اس جگہ تے ساری مٹی چاتی نے، اے سارے ایکسکیویٹر کھڑن تھئے۔ انہیں ایکسکیویٹر مشیناں دے ذریعے جیڑھا نا اے بنھی نے نا۔ کیمرہ پکڑ، میں سارے خربوزے کڈھاں، گݙی سمیل مچدی ویندی ہے باقی، کیونکہ خربوزہ ہݨ میں گݙی دے وچ نا پوری خربوزیاں دی خوشبو ہے پئی۔ شراز ہو رہیا میں؟ شراز کہیں؟ شراز کدھر ڳئے؟ ہو رہیا میں چودھری؟ چاچا۔ کتھاں اندروں؟ بھیا۔ تے رکھیا بھائی اندر۔ آ جا، آ جا، اندر لے۔ اندر لے، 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 لے۔ لے، لے، لے۔ اتھے رکھ دے۔ آرام نال رکھیں کوئی۔ پہلے کوئی قصہ ہوتا تھا۔ آ بابا جی، سپرے آکھیا وے، اے آ ڳئی وے پٹھیاں واسطے۔ یار، ایندا کوئی طریقہ کار ݙسا میں۔ طریقہ کار میں پچھا انہاں کہ اے چار ٹینکیاں دی اے پئی، 20 سی سی ہک ٹینکی دے تساں سٹݨی ہے، 1 ایکڑ دی اے پئی۔ گھاہ ویسے ساݙے دی حالت ٻہوں زیادہ خراب تھئی پئی، میں تہاکوں تھوڑی دیر تک ٹھڈا موسم تھیا ہوئے نا، ول پٹھے جلساں میں تہاکوں ݙکھیساں، کیونکہ گھاہ ہݨ ساݙا ٻہوں زیادہ خراب تھیا کھڑے۔ شاید تساں پچھلی ویڈیو ݙٹھا ہووے، اوں ویلے سنڈی لڳدی پئی، اوں ویلے تھوڑی تھوڑی لڳدی پئی، اساں سپرے کیتی ہاسے، لیکن او سپرے جیڑھی پہلے گھن آئے، اس نال کوئی فرق کوئی نہ پیا۔ تاں ابو نے آکھیا ول اے سپرے گھن آ، ایندے نال سݨدے ہیں بھی ایندے نال سنڈی واقعی مر ویندی ہے۔ تاں ایندا نام ہی وے ولیم فلیکسی۔ جیڑھے زمیندار بھرا ݙیہدے پئے ہو تاں کمنٹ ݙسائے، کیا ایں سپرے نال واقعی سنڈی مردی وے یا کوئی نہ؟ ٹائم تھیندا پئے 3 وڄ کے تے 9 منٹ تے ٻہوں پیاری پیاری ہوا چلدی پئی، ݙٹھے وے نم دے تلے، ݙٹھے وے پتے لہراندے کھڑن۔ تے اتھاں سکون دی نیندر آوݨ دی کوشش تھیندی پئی ہے، مطلب میݙے اکھیں توں تے نیند طاری تھیندی پئی، سستی طاری تھیندی پئی۔ تاں دل کریندا پئے لازم اتھاں ساہ ونڄاں، کیونکہ ہݨ گرمیاں ہن نا، گرمیاں دے دوپہر کوں بندے کوں ساہ ونڄݨا چاہیدا، سکون وی کرݨا چاہیدا، کیونکہ سکون انسان واسطے ضروری ہے۔ اگر تساں سکون نہ کریسو تاں ٻڈھے تھیوسو جلدی جلدی۔ تے اساں ٻڈھڑا نہیں تھیوݨا جلدی جلدی، کیونکہ اساں ہالے بڑے کم کرݨے۔ اڄ دی ویڈیو تے ہک گیم وی کھیݙسوں، بڑی انٹرسٹنگ، انشاءاللہ تہاکوں وی مزہ آسی۔ ٹائم تھیندا پئے 5 وڄ کے تے 1 منٹ تے ہݨ سم کے اٹھم، یقین منو بڑے مزے دی نیند آئی ہے پئی نا، نم دے تلے ٹھنڈی ٹھنڈی تہاݙے سامݨے ہوا چلدی کھڑی، بڑے سکون دی، پرسکون نیند آئی ہے۔ اٹھی کے ذرا منہ دھو کے فریش تھی کے تے ول اڳاں اپݨا ولاگ سٹارٹ کرینے، کمپلیٹ کرینے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے پاݨی بڑا گرم آندا پئے، تتا پاݨی آندا پئے۔ شکر ہے منہ تے چھٹا نم مار ݙتا، نہ تاں منہ سڑ ونڄے ہا۔ ایندا سوراخ ہی بند تھی ڳئے، پتے آ ڳئے نا۔ ہوا نال پتے اݙ اݙ ڳئے نا، او آندے تے ایندا سوراخ بند تھی ڳئے، پاݨی تلے نہیں ویندا پیا۔ پاݨی ٹھنڈا آندا ہی نہیں پیا، موٹر چلدی نہیں پئی، موٹر بند ہے تے گرم گرم پاݨی آندا پیا۔ ایکوں چھوڑ ول جل کے نلکے تے دھونے، کیونکہ موٹر چلدی کوئی نہیں پئی، میکوں لڳدا بجلی کوئی نہیں، بجلی ہووے تاں ول موٹر چل ونڄے ہا۔ تے اے پاݨی ٻہوں گرم ہے، گرم پاݨی نال منہ نہیں سا دھوندے، منہ سڑ ویسی۔ ایندا پاݨی ٹھڈا ہے وے پیا نا۔ ٹائم تھیندا پئے 5 وڄ کے تے 34 منٹ۔ صبح تہاکوں پتہ ناشتہ میں کیتا چاولاں نال، ول میں کشے کونی کھادی، بس پاݨی تاں پیندا ریہاں۔ ول ہݨ امی کوں میں آکھیا ہک کپ چائے دا بݨا ݙیو تے اے روٹی صبح دی پکائی آ نے تندور دے اتے، تندوری روٹی ہے پئی، چائے نال روٹی کھا گھندے ہیں، پیٹ فل کر کے تے پچھے ولاگ بݨینے۔ کھانا کھا گھدا امی، ہݨ اساں بݨینے اپݨا ولاگ۔ تہاکوں میں سمھݨ توں پہلے آکھیا ہئی، اڄ دی ویڈیو تے ہک مزیدار گیم وی ہے تے او اساں کھیݙسوں۔ او کیا گیم ہے ہݨ تہاکوں اڳاں ݙسینا، کیوں کھانا کھا گھدا امی، ݙساں چا۔ ہݨ اتھاں کوئی وی کونی، لیکن جیڑھا نا پکھا چلدا کھڑا ہے، پکھا بند کر ݙتا امی تے اے سامݨے والی ساݙی ایل ای ڈی وی بند تھئی کھڑی ہے۔ اچھا، ایل ای ڈی بند ہووے نا، مطلب اے نہیں کہ کیمرے وی بند ہن، بیک گراؤنڈ توں کیمرے ریکارڈنگ کریندے رہندن، صرف ایل ای ڈی بند تھئی کھڑی ہوندی، مطلب اتھاں رزلٹ کونی ݙکھیندی پئی ہوندی، باقی کیمرے چلدے پئے ہوندن۔ میں ایل ای ڈی کوں آن کریساں۔ ایل ای ڈی ساݙی آن تھی چکی ہے، تاں ہݨ کیمرے ساݙے پہلے چلدے پئے ہن، مطلب ایل ای ڈی بند ہے، کیمرے پچھوں ریکارڈنگ کریندے پئے ہن۔ ایݙے ݙیکھو، کیمرے ساݙے سارے دے سارے چلدے پئے ہن، ہک، ݙو، ترے، چار، پنج، چھی، ست، اٹھ، اٹھ دے اٹھ کیمرے چلدے پئے ہن۔ جیڑھی گیم اساں اڄ کھیݙݨی ہے نا، اوں گیم واسطے چار بندے چاہیدے ہن، ہک میں ہاں، ݙوجھا رضوان ہے پیا، تریجھا عمیر تے چوتھا عمیر دا کزن۔ تاں چار بندے کٹھے تھی ونڄو، ول تہاکوں گیم ݙکھینے، تہاکوں مزہ آسی، تہاکوں ݙیکھݨ تے مزہ آسی، تہاکوں کھیݙݨ تے مزہ آسی۔ عمیر پتہ نہیں کݙے ڳیا۔ ابو، ابو، عمیر دا پتہ ہی وے؟ عمیر پتہ نہیں ودا، موٹر سائیکل تے نہیں چھک ڳیا، موٹر سائیکل ہی کھڑن تھے ݙوہیں۔ اے وی کھڑی ہے تھئی، اے وی کھڑی ہے تھئی۔ ابو، ابو، موٹر سائیکل دی چابی۔ ڄلدے ہیں موٹر سائیکل اتے ونڄ کے عمیر کوں ڳول آنے، پتہ نہیں کݙے ڳیا ودا ہک نسل۔ عمیر کوں ڳول کے گھن آیا۔ ہݨ عمیر لبھ ڳئے، ہݨ گھر ولیا تاں شراز کونی۔ میں کہیا او جی، بندہ ہک پورا کرے نا تے ہک کم تھی ویندے۔ توں انج کرو، نعمان کوں سݙا، نعمان کوں سݙا، شراز کوں میں کال کرنا۔ تے ابو ہوݨی اپݨے اٹھ واسطے ایݙوں تلہارا وٹیندے بیٹھن۔ بیلچہ۔ بیلچہ؟ ݙکھائے۔ اے بیلچے دی رسی وٹیندی پئی جناب۔ اے بیلچہ کتھاں نتھ چ پوسی؟ نک چ؟ نک چ۔ اچھا، اچھا۔ فائنلی تقریباً ادھے گھنٹے دے بعد چار دے چار ممبر اکٹھے تھی چکے ہیں۔ ہک، ݙو تے عمیر تلوں آندا پئے۔ اساں اپݨا جیڑھا موبائل ہوسی اساں سیٹ کریسوں اس کرسی دے اتے، تے سارے اساں چار دے چار ممبر ٻہسوں اس چارپائی دے اتے۔ گیم دے رول کیا ہوسن کہ چار بندے ہیں، کوئی نہ کوئی اپݨی شکل بݨاوݨی ہے یا کوئی آواز کڈھݨی ہے یا کوئی ڳالھ کرݨی ہے نا، جیندے نال بندے کوں کھلواوݨا ہے۔ جیڑھا بندہ پہلے پہلے کھل ویسی نا، او بندہ پنج چمیاں ݙیسی نا ساریاں کوں۔ تے جیڑھا بندہ جت ویسی، مطلب آخر تک جیندی کھل بالکل نہ نکلسی، جیڑھا بالکل جت ویسی، او ساریاں بندیاں دی ہک ہک چمی گھنسی۔ اے ساݙی اڄ دی مزیدار گیم ہی وے پئی۔ جیڑھا بندہ پہلے پہلے کھل ویسی نا، سب توں زیادہ بےعزتی اوندی تھیوݨی ہے، کیونکہ اونے ساریاں کوں پنج پنج چمیاں ݙیوݨی۔ چارے بندے سکرین اچ آ چکے ہیں۔ شراز، توں ہک سکرین اچ آ نا۔ جیڑھا بندہ پہلے کھل ویسی، او ساریاں کوں پنج پنج چمیاں ݙیسی، تے جیڑھا اینڈ they اتے جت ویسی، او ساریاں کنے ہک ہک چمی گھنسی۔ ویور، ہݨ سٹارٹ کریندے پئے ہیں۔ ریڈی؟ ریڈی۔ ریڈی؟ صرف اپݨے منہ بݨاوݨے یا منہ نال ڳالھ کرݨی ہے، کوئی نہ کوئی شکل بݨاوݨی، آواز کڈھݨی ہے۔ ہتھ کہیں کوں نہیں لاوݨا، ہتھ نال کھلاوݨ دی کوشش جیڑھا کریسی، او ہر ویسی۔ پہلے پہلے جیڑھا نا میں آواز کڈھدا پیاں، ٹھیک ہے؟ تاں میݙے توں بعد بانے دی واری ہوسی، بانے توں بعد عمیر دی، عمیر توں بعد شراز دی۔ پہلے پہلے میں آواز بݨاندا پیاں۔ تیری واری ہے۔ ہک منٹ، اے رول کیا نا؟ اے رول کیا ہے؟ ہک منٹ۔ نہیں، نہیں، مطلب ہتھ، ہک منٹ۔ ہتھ تیری گنج ہے پئی، گنج ہے پئی۔ نہ، نہ، اے رول کیا؟ اے نہیں، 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 منہ نہیں، ٹچ نہیں کرنا۔ ٹھیک ہے، لاسٹ وارننگ ہے میں شراز کوں۔ کیمرہ سکرین چ آ۔ شرازی ڳئے دھاوݨ۔ تلکے، جیڑھا ڈھٹھا تاں آواز آئی ہے۔ پے پے۔ او، پنج چمے ݙیسی، ٹھیک ہے۔ ہݨ اچھا گیم، ہݨ توں نکل ونڄ، توں سائیڈ تے، اتھوں اٹھی ونڄ۔ ہاں، بعد وچ میں گھنسوں، بعد وچ۔ ہݨ اچھا ترے بچ ڳئے، عمیر دی کھل نکل ڳئی، عمیر ہار ڳئے۔ چلو، ہݨ ترے بچ ڳئے۔ چل، تیری واری بانا۔ ہالے کڈی۔ اوئے۔ اوئے، میری کھل نکل ڳئی۔ سائیڈ تے جا، سائیڈ تے جا۔ چل، میں اٹھی ڳیا۔ میں آ ڳیا۔ چل، ساݙے ݙوہاں دی بچی ہے بس۔ چل، تیری واری۔ سکرین تے آؤ شراز، سکرین تے آ۔ یا سکرین تے آ شراز۔ اذان آندی پئی، اذان دا وقفہ۔ اذان شروع تھی ڳئی، اذان دا وقفہ، اس توں بعد ݙو دی۔ فائنلی اذان آ چکی ہے، اذان دا وقفہ ختم۔ اے ݙو راہندے پئے ہن، انہاں ݙوہیں دا مقابلہ شروع۔ چل، تیری باری بنا۔ شرازی کھلدے۔ مسکراندا بیٹھا، کھلدا، آواز کونی آئی۔ اے کھل پو، اے کھل پو۔ ہک دفعہ کھل پو۔ چل، نکل دا۔ کچھ بھی۔ کچھ بھی۔ ایویں ولا ولا کر کے نکلا سی۔ بندہ پکا یار، کھلدا ہی نہیں۔ چل۔ نعمان والی کھل میں ہݨ کھلدا پیا۔ نکل آ گیا۔ نہیں کھلیا۔ اے کھلسی اوہی حساب نال جیڑھے تے۔ او دے نہیں کھلدا۔ ٹرائی تاں کرو، نہیں کھلسی۔ نہ تاں کڈھی پا۔ کل تاں کوئی ڳالھ ݙساں۔ ݙس۔ کل میں ڳیا کبوتر نپݨ۔ اچھا۔ کبوتر اے تھا چھت تے آ ٻیٹھے۔ اچھا۔ میں کبوتر جیلے چھت تے ونڄ کے نپڑے۔ اچھا۔ کبوتر اݙی ڳئے، میں تلے آ پیا۔ اچھا۔ کھلیا نہیں میں۔ ایں ڳالھ تے ساکوں کھل نہیں آئی۔ چل، چل۔ چل، چل، اچھا، چل۔ مارے کٹھے ہی نے، نہ تے ونڄ کے پاݙ مار۔ آ کھل ڳئے۔ آ کھل ڳئے، او۔ شراز۔ شراز۔ نہ، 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 میں رول ہے، رول ہے۔ نہ، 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 نہ۔ رول ہے، رول ہے۔ میں پنج پنج آؤں رہا بس، ہاں۔ میں پنج رہا۔ فائنلی، سارے کوں پنج پنج گھنٹے ہونے۔ شراز جت چکے وے، اساں ترئے ہار چکے ہیں۔ اچھا، شروع شروع توں کھلائی عمیر، تو عمیر نے سارے کوں پنج پنج چمے ݙے۔ پنج پنج چمے ݙے۔ نہیں، ہاں، اے پہلا تو، نہ، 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 پنج پنج چمے ݙے، پنج پنج۔ ݙو، ترے، چار، پنج۔ چلو، ہݨ میری واری ہے۔ آپس دی ڳالھ ہے، منہ ہی دھو کے دکھا۔ جی، جی۔ ݙو، ترے، چار، پنج۔ شراز یار، عمر ادھا ہے، کدا کر، بو آندے تیرے۔ چل، چمے ݙے، بانے چمے ݙے۔ پنج چمے گھن۔ بانا کھل کھل مرے۔ چل۔ ݙو، ݙو، ݙو تھے نالے۔ ݙو تھے نالے۔ ترے باقی گھن۔ ایݙا گن چم۔ ہاں، ہاں، پنج پورا۔ لاسٹ رکھیا سی، جیڑھا جتسی، او سارے دی ہک ہک چمی گھنسی۔ ہݨ اے شراز نے تریاں دی ہک ہک چمی گھنی، کیونکہ جت ڳئے رینڈ دے تے۔ آٹا نہ مار۔ ہاں۔ عمیر دا گن چمیچ ڳئے۔ اے، شراز، تیرے ٹوتھ پیسٹ کرنا ہونا ہے۔ اے میں نہیں، اے ڳالھ ہے، مکی ہوئی کہنی۔ چمی تاں لیسیں، توں چمی تاں لیسیں۔ ہݨ میرا ہتھ تھپڑ نہ ماریں۔ تھپڑ نہ مار۔ تیرے منہ چ بو آندے شراز۔ میں ݙیہدا ایں ڳالھ تے پیا، میں چما کیݙوں؟ ٹوتھ پیسٹ ہی کیتا کر۔ چل۔ اڄ ویلے منڈے دی میں چمی گھن کیتی ہے۔ ریگ مال گھنو یار، میرا منہ رگڑو۔ ویور ݙسائیں تہاکوں ساݙی اڄ the game کیسی لڳی ہے؟ ایں ویڈیو دا کرݨے تھے اینڈ، امید تک ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی، اگر ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہے، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ چلو ملساں انشاءاللہ نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔ تہاکوں کیندی ڳالھیں تے زیادہ کھل آئی ہے؟ تساں کیندی ڳالھیں تے زیادہ کھلدے رہ ڳئے؟ میکوں سب توں زیادہ کھل آئی ہے ایندے نعمان دے اتے، کیونکہ اینے جیلے کچھ اچ پا کے تو پوں پوں کیتی ہے نا، میکوں اوں ویلے زیادہ کھل آئی ہے۔ تساں ݙسائے تہاکوں ساݙے چاراں چوں کیندے تے زیادہ کھل آئی ہے؟